بي پناهه حمد و ثنا، ثناء سهرا انهي الله وحده لا شريڪ جي لائق آهي، جيڪو تمام ڪائنات جو خالق، مالڪ، پوڄ حقيقي، الرزاق، الرحيم. انسان زمين مٿي ڪرتوت ڪري. الله سبحانه وتعاليٰ جو ناچين ٿي وڃي ٿو، القهار، سختي ڪري وارو، پڪڙي وارو، گناهه کي. انسان حد کان ٻاهر نڪري وڃي. مختصر حمد و ثنا کا بعد درود و سلام جا نذرانا پيش ٿئين بالعموم ساري پيغمبرين جي برگزيده معصوم جماعت مٿي. بالخصوص آخري ڪڙي، آخري نبي، امام الانبياء محمد رسول الله صلي الله عليه وعلي آله واصحابه وسلم. عزيز دوستو، نوجوان ساٿيو، بزرگو، عزيز طلبا، مائيڪ جي ذريعي سڻي واريون خواتين و حضرات، قرآن مقدس ۾ ڄارا سورة آل عمران جي آيت نمبر 133 آن بائين سامعين پڙهي ۾ آوي هي. ان آيت ۾ الله سبحانه وتعالي اي فرمائي ٿو جي آنجي دوڙ، آنجي اٿيڻي، آنجي فڪر، آنجي سوچ اهو هئڻي کپي جي اسان کي نيڪي ڪيئن ملي، اسان نيڪ عمل ۾ هڪ ٻئي کان اڳيان ڪيئن وڌون. دنيا ۾ پنهنجي سوچ اهي جي فلاڻي ماڻهو گاڏي ڳڻي ته آئون گاڏي ڪيئن ڳڻان، هن وٽ بنگلو آهي ته مون وٽ ڪڏهن اچي. پوء هن بنگلي پٺيان، گاڏي پٺيان لون کڻڻي پئي چا چوري ڪرڻي پئي چا دارو وڪڻڻو پئي يا پيئڻو پئي. الله فرمائي ٿو وسارعو الي مغفرة من ربڪم ۽ دوڙو ان ڳالهه پٺيان جي الله اسان کي معاف ڪيئن ڪري. هي سوچ کپي. الله اسان جي مغفرت ڪيئن ڪري. هڪڙي انسان جي سوچ به سڄو ڏينهن قرآن پڙهي پيو، هن کي ثواب ملندو. انهيء حالت ۾ اگر مري ويندو ته قرآن سفارش بڻي ڪري اچي ايندو جو الله هن کي معاف ڪر. ان مون مان ته نه ڪڏهن. ٻين جا قرآن پڇنڊي مٿي پيا هئا، اڏي کائي وئي هئي، ڪي مرڻي مٿي پڙهي ۾ آيو هو، هي هميشه مون کي پڙهيل ٿئي. الله فرمائي ٿو ۽ دوڙو مغفرت لاء ڪري. وجنت عرضها السماوات والارض ان جنت لاء ڪري، ان بست لاء ڪري جيڪو زمين و آسمان جي برابر آهي. الله فرمائي ٿو جيڪو بست اعليٰ ڪري تيار ڪيو آهي، هي زمين و آسمان جي برابر آهي، ايترو وڏو آهي. صحابه ڪرام سوال ڪيا الله جا رسول اگر جنت ايتري وڏي آهي ته جهنم ڪيڏانهن وئي؟ جهنم ڪٿي رکندا؟ پياري پيغمبر فرمايو جي هڪڙي رات ۾ ڏينهن ڏينهن اچي ٿو، رات جي ٽيم ۾ ڏينهن تبديل ٿي وڃي ٿو، هي ڏينهن ڪيڏانهن وڃي ٿو؟ رات اچي ٿي، رات جو ٽائيم مقرر ٿيو، رات وئي پوء ڏينهن آيو ته رات ڪيڏانهن وئي؟ جيئن الله سبحانه وتعاليٰ رات ۾ ڏينهن کي هڪڙي جڳهه مقرر ڪيائين، لڪائي ۾ رکيائين، ائين ئي جهنم لاء ڪري به جڳهه مقرر آهي. وجنة عرضها السماوات والارض ۽ دوڙو ان جنت لاء ڪري جيڪو زمين و آسمان جي برابر آهي، وڏي آهي. اعدت للمتقين هيء جنت مون متقي لاء ڪري پيدا ڪئي آهي. هي جنت مون پرهيزگار ماڻهن لاء ڪري پيدا ڪئي آهي جيڪو مون کان ڊڄين ٿا. گناهه ڪري کان پهرين پهرين، حرام چيز ڏسي کان پهرين پهرين، حرام کاڌي کان پهرين پهرين، حرام دوستين ٻيرو حرامي ٻيرو ڦيري کان پهرين پهرين، الله کان ڊڄين ٿا جي مون مٿي اثر نه پئي. شيطاني اڏي مٿي وڃي کان پهرين پهرين هن جي سوچ اها ويندي. جي آئون ان اثر ۾ نه ٿي وڃان، آئون ان گناهه ۾ نه اچي وڃان. اعدت للمتقين، الله فرمائي ٿو مون متقين لاء ڪري جنت پيدا ڪئي آهي. دور و مغفرت لاء ڪري ان جنت لاء ڪري زمين و آسمان جي برابر وڏي ني متقي بني جي ڪوشش ڪيو، پرهيزگار بني جي ڪوشش ڪيو. متقي ڳوٺ ۾ هوندا، اگر متقي ڳوٺ ۾ نه وي ته جيڪو واء لڳي ٿو هي واء ڪوسي ۾ تبديل ٿي وڃي، جي زمين پئي ڀٽ ۽ هي لڏي ۾ تبديل ٿي وڃي، جي ڇتين تائين ستا پيا هئو هي متقي بڻڻا، صبح جي نماز پڙهي وارا بهانا اگر نه وي ته هي بنگلا مٿي ڪري پئي. ۽ جنهن کي غريب سمجهو ٿا، ۽ جنهن کي مسڪين سمجهو ٿا، ۽ جنهن کي يتيم سمجهو ٿا، هي الله جي نظر ۾ ايترا پسنديده آهن، اگر هي سون کڻي ته انهي جو سون الله سبحانه وتعاليٰ پاڇو نه آهي. متقي ڪير آهن؟ هدًا للمتقين. ۽ پهريون پارو پڙهندا الله فرمائي ٿو الف لام ميم حروف مقطعات آهي. ذالک الڪتاب لا ريب فيه، اهو اهو ڪتاب آهي جنهن ۾ ڪوئي شڪ ناهي. ۽ دنيا جي ڪوئي ڪتاب ڪنهن ٽڪلي جي پڙهندا انهي ۾ ڪوڙ ٿي سگهي ٿو، پيپر ۾ ڪوڙ ٿي سگهي ٿو، اخبار ۾ ڪوڙ ٿي سگهي ٿو، انهي نيتي مٿي ڪوڙ لکي ۾ اچي سگهي ٿو. الله فرمائي ٿو ذالڪ الڪتاب لا ريب فيه، مون آسمان مان جيڪو ڪتاب الائي ان ۾ ڪوئي ڪوڙ يا ڪوئي شڪ پڻ ناهي. هدًا للمتقين. هي هدايت ان قرآن مان سبق هو گنندا، ان قرآن مان فائدو هو گنندا، ان قرآن مان شفا هو گنندا، جيڪو متقي هوندا. اتي به متقي لفظ آيو آهي. الذين يؤمنون بالغيب. اڳلو سوال هي متقي ڪير آهن؟ جيڪو غيب جي چيزين مٿي ايمان نه ڪندا. الذين يؤمنون بالغيب، جيڪو غيب جي چيزين مٿي ايمان نه ڪندا. جهنم ناهي ڏٺو ايمان آهي، جنت ناهي ڏٺو ايمان آهي، الله ناهي ڏٺو ايمان آهي، رسول ناهي ڏٺو ايمان آهي، جنات ناهي ڏٺو ايمان آهي، شيطان پڌرو ناهي ٿو تنهن هوندي پڻ ايمان آهي، هي خبيث سان پٽيا پيو آهي. غيب جي چيزين مٿي ايمان رکي وارا. ويقيمون الصلاة، جيڪو نماز کي قائم ڪري ٿا، بي نمازي نه، نماز کي قائم ڪري وارا، خالي جمعي وارا نه، خالي عيد وارا نه، خالي جنازي وارا نه، خالي پروگرام وارا نه، هميشه نماز پڙهي وارا، هي نشاني متقين جي آهي. ويقيمون الصلاة، جيڪو نماز کي قائم ڪري ٿا، هميشه پڙهي ٿا. قرآن ۾ ٻئي ٺڪاڻي سورة مدثر ۾ الله فرمائي هڪڙي خطرناڪ پوسٽ مارٽم ڪئي. لم نڪ من المصلين، هڪڙا اهڙا وڏيرا ماڻهو جن جو دنيا ۾ نانء وڏو آهي، وڏي وڏي گاڏي وارا، وڏي وڏيون ڳالهيون ڪري وارا، وڏا وڏا فيصلا ڪري وارا، وڏا پٽڪا ٻڌي وارا، وڏي ميٽنگ ۾ ويٺي وارا، هي جهنم ۾ ويندا. انهي کي ماڻهو سوال ڪيندا ته يار ائين ته وڏا هئا اسان جا فيصلا ڪيندا هئا، آن سوا اسان جي نڪاح نه ٿيندي هئي، آن سوا اسان جو سڱ نه ٿيندو هو، ائين نه جو اسان جي ميٽنگ ۾ پروگرام ڦٽي وڃي، ائين ڪلا جهنم ۾ ويٺا آهيو، ائين ڪلا جهنم ۾ ڀرو ٿا. الله فرمائي ٿو لم نڪ من المصلين، انهي جو هڪڙو ئي گناهه هو، ڏٺي ۾ ڦٽل هئا، پئسي تي کيچا ڀرل هئا، تڙيلا ڪري گاڏيون پڻ ويون، ليڪن هي بي نمازي هئا. هي بي نمازي هئا. وڪنا نخوض مع الخائضين، الله فرمائي ٿو قرآن ۾ انهي وٽ وقت هو، هي بيمار نه هئا، سڄو ڏينهن ڪرسيء مٿي ويهي ني بڪواس ڪري ۾ ڏينهن برباد ڪيائون. انهي وٽ اچي لاء ڪري مسيت ۾ وقت هو، انهي کي اچي لاء ڪري الله انهي کي ٽنگون ڏني وين، بانگ سڻي لاء ڪري ڪن ڏني وين، پڇي لاء ڪري زبان ڏني وين، ڏسي لاء ڪري اکين ڏني وين، کاڌي لاء ڪري پيٽ ڏني وين، هضم ڪري لاء ڪري هي مڇيون ني مٽن هضم ڪري لاء ڪري الله انهي کي ليور ڏني وين. ايتريون وڏيون وڏيون نعمتون هتي هوندي بدمعاش نه نالائق الله جي گهر ۾ ئي ڪڏهن نه آيا. ٽيون پوائنٽ، ٽئي وڏا جهنم ۾ وڃي جي. وڪنا نطعم المسڪين. ڳوٺ ۾ مسڪين پڻوا، ڳوٺ ۾ يتيم پڻوا، ڳوٺ ۾ غريب پڻوا، ڳوٺ ۾ بيواهون پڻ ويون. انهي بدمعاشين عيش ۾ پئسا ته واپريو، انهي نالائقي پئسا ۾ هوٽلين ۾ بدمعاشي ۾ خرچ ڪيو، انهي مسڪين سامهون ڪڏهن نه نهاريو ۽ مسڪين کي مٺي ڏين ته لمئي ڳالهه، انهي جي مٿي مٿي هٿ ڦير ته لمئي لاڳ. انهي لعنتي ڪري مسڪين کي پاسي ۾ ويهڻ گوارا نه ڪيو. هي قرآن جي تشريح آهي. وَڪُنَّا نُطْعِمُ الْمِسْكِينَ فَذَلِكَ الَّذِي يَدُعُّ الْيَتِيمَ انهي يتيم کي ٺيلها ڏئي ني وارا ڪڍيو. آئون عربي ترجمو ڪري ني قرآن جي آيت پڙهي ڪري آکيا سڻو اهو ته منهنجي سمي ڪنهن جي ڳالهه ناهي. يتيمي کي ڌڪو ڏئي ني روانا ڪيندا هئا. محبت نه ڪيائون. يتيمي سين محبت نه ڪيائون. مسڪيني سين محبت نه ڪيائون. وقت هو نماز نه پڙهيا. وقت هو سجدو نه ڪيائون. وقت هو رڪوع نه ڪيائون. ايتري ئي جهنم ۾ ويندا رهيا. اڳلي آيت متقي نشاني ڪرو وئي. الذين ينفقون في السراء والضراء ان آيت ۾ ٻه قسمون ئي مس ٿينديون. هڪڙو غريب انسان، ڪمزور انسان اگر 500 ۾ جارا 300 ڪنهن کي ڏئي ٿو ته پڻ بکيو رهي وڃي ٿو. ٻي ماني ۾ ڪنهن فقير کي ماني کارائي ٿو پڻ غريب رهي وڃي ٿو، بکيو رهي وڃي ٿو. تنهن ڇتان الذين ينفقون في السراء تنهن ڇتان ان ۾ خير ڪري ٿو. پهرين قسم متقين جي. والضراء الله ان کي ڊگهه ملڪت ڏني. اگر ملڪت ۾ چاهي ته چار ٻيڙيون پڙهندي، اگر ان ملڪت مان چاهي ته ممبئي جو شهر ڪري ڦري عيش ڪري، ليڪن نه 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 ان ملڪت کي پاڪ ڪري لاء ڪري، ان ملڪت کي صاف ڪري لاء ڪري، ان ملڪت جي حفاظت ڪري لاء ڪري. ٽي پوائنٽ آهن. هڪڙو شاهوڪار انسان پئسا ڀيڙا ڪري ٿو، ليڪن الله وٽ ڪڍي جي پڻ هڪڙي اسڪيم ويهي ٿي. پئسا ڀيڙا ڪري ڪري کيچي مٿي هٿ رکي رکي اچانڪ ڪينسر ٿيو، پئسا بڙي برباد ٿي ويا. اچانڪ ڪوئي آفت آ وئي، پئسا هليا ويا. اچانڪ ڪنهن عرضي ڦڳائي، پئسا ويا. ويا، پوء روئي پيو، فقير ٿي وڃي ٿو. الله فرمائي ٿو، قل اللهم مالڪ الملڪ تؤتي الملڪ من تشاء، اهو ملڪ آنجو ناهي منهنجو آهي، وتعز من تشاء وتذل من تشاء، عزت آئون ڏيان ٿو، ذليل پڻ آئون ڏيان ٿو، اگر پنهنجي عزت جي حفاظت نه ڪري ته ذليل به آئون ڪري سگهان ٿو. ان کي ذلت جي درب تي آئون وڃائي سگهيان ٿو، اڏائي سگهيان ٿو. والضراء اڃا اڳيان هڪ نشاني آهي. والڪاظمين الغيظ انهي کي طرف غصو اچي ٿو. غصو انساني فطرت آهي. غصو ڪاوڙ انساني فطرت آهي. الله فرمائي ٿو، متقي بانا، پرهيزگار بانا، مون کان ڊڄي وارا بانا، اي غصي کي ڪنٽرول ڪرڻ لاء ايندا، فتنو ٿا ڦهلائين، فساد نٿا ڦهلائين، وڙهي جي وڙهائي جي ڪوشش نٿا ڪئين. غصو ۽ اوڇي جي طاقت ۽ لٺ هڙي جي طاقت ۽ ڪيس ڪري جي طاقت ۽ جوڙا هڙي جي طاقت ۽ والڪاظمين الغيظ غصي کي ڪنٽرول ڪرڻ لاء ايندا. انعام ڪرو ۽ پيارو پيغمبر فرمائي ٿو، ميدان حشر ۾ الله سبحانه وتعالي انعامي طور مٿي انهي کي سڏ ڪيندو، انهي سائين کي ڪوٺايو، انهي متقي ٻانهي کي ڪوٺايو، جنت جون عورتون جيڪو جنت ۾ ڄارا رهن ٿيون، پاڻ ناهي ڏٺيون نه تصور پاڻ کي ڪهڙيون هيون. الله سبحانه وتعالي انهي کي بست مان ٻاهر ڪڍندو، لائين ۾ اڀياريندو. جي ماڻهو ڪلڪتي ۾ پنهنجي لاء وڃي ٿا، ٻائي وڻي جي قطار لڳي ٿي، ڪئي پسند ڪرڻي آهي. هي جنتي عورت لائين لڳي آهي، الله چوندو ڪئي پسند ڪرڻي آهي. هي انعام مري کان پٺيان، هي انعام جنت ۾. هي انعام ميدان محشر ۾ ڪير ڏيندو؟ الله سبحانه وتعاليٰ ڏيندو. ڪنهن کي؟ جيڪو ٻانهن نٿا چاڙهين، غصي کي ڪنٽرول ڪري وٺن ٿا. هي نشاني هڪڙي متقين جي آهي. والعافين عن الناس، ماڻهن کي معاف ڪري ڏيندا. ماڻهن کي معاف، پاڻ ڏسون ٿا ذرا کن غلطي 30 ورهيه ٿي ويا ماڻهو جو ڦوٽو چڙهيو پيو آهي جنازي مٿي نه وڃان، ويان ۾ نه وڃان، مسيت ۾ نه اچان، گٽي بند ڪيان. الله فرمائي ٿو نه نه، هي متقي ٻانها، هي پرهيزگار ٻانها، والعافين عن الناس، قرآن چئي ٿو هي درگذر ڪري ڏيندا، هي معاف ڪري ڏيندا، ڇڏي ڏيندا. اگر هي دنيا ۾ ڪنهن کي معاف ڪري ٿو، الله ان کي معاف ڪندو. حديث ۾ هڪ واقعو ملي ٿو، ابوبڪر صديق رضي الله تعالٰي عنه پيغمبر پٺيان اوچي هستي آهي، مڙئي دنيا مٿي جيترا ماڻهو آيا پيغمبر پٺيان مڙئي کان اول پوزيشن مٿي آهي. هڪڙي ميٽنگ ٿي ٿي، ابوبڪر صديق رضي الله تعالٰي عنه ان ميٽنگ ۾ موجود هئي. عمر رضي الله تعالٰي عنه جرنيل، شير، بهادر انسان، مڱايل انسان، هو پڻ موجود هئي. تڪرار ٿيو، ميٽنگ ٿي، عمر رضي الله تعالٰي عنه پڇيا، ابوبڪر معاف ڪرائي ڇڏيائون. ابوبڪر کي ڳالهه پسند نه آئي، عمر معاف ڪر، آئون چوان ٿو هي ڪم هئڻ کپي. عمر رضي الله تعالٰي عنه غصي کي ڪنٽرول ڪيو. ابوبڪر جي ڪاوڙ کي ڏٺو، اٿي هليا ويا. ميٽنگ مان اٿي هليا ويا. ڪير؟ عمر. ٿورو ٽائيم ٿيو، ابوبڪر رضي الله تعالٰي عنه کي احساس ٿيو چې هن جرنيل کي، هن سائين کي مبارڪ ٿي ڏنو آهي. ابوبڪر حالي پوترو ڪنهن جو غصو نه، ابوبڪر اٿيو ميٽنگ مان، عمر جي گهر وڃي ٿو. عمر ايترو غصو ڪري ويا، دروازو بند ڪري ويٺو. عمر ابوبڪر عمر او سچالا آيو آهيان، سڻو، خالي کلو نه، سڻو، هي ابوبڪر معافي منگلا وڃي ٿو. اڄ پاڻ کي معافي منگي ۾ شرم اچي ٿي. زمين مٺي ڪيئن بڻي؟ زمين مٿي جي ٽڪلي جو قبضو ڪيئن هٽي؟ باقي سڪون ڪيئن ملي؟ سڄي فوج لائن لڳي پئي، جنرل ڀري پئي، لڳي ٿو مڙي پيا بيماري، يا بيماري ڪيئن هٽي، هي ڊينگيو ڪيئن هٽي، يا آفتون ڪيئن هٽي، پاڻ کي آساني ڪيئن ملي؟ وجهه آهي. 40 ورهيه گذري ويا، ٺوٽا چڙها پيا آهن. هي ابوبڪر ۽ معافي منگلا وڃي ٿو، عمر تو وٽ آيو آهيان يار، مون کي معاف ڪر، منهنجي غلطي آهي. ها يار، حديث ۾ اچي ٿو، عمر رضي الله تعالٰي عنه دروازو نه کوليو. ابوبڪر غصي ۾ پايو، ابوبڪر پاڇا هليا آيا. ابوبڪر پاڇا هليا آيا. نبي جا دوست ئي. ۽ خبر آهي ابوبڪر ڪير ابوبڪر آهي. هڪڙي گلي مان وڃن ٿا، هڪڙو ڪافر آهي، الله جي ذات جي باري ۾ گاري ڏنائين. ان الله فقير و اغنياء، الله فرمائي ٿو آئون غني آهيان، آئون فقيرن کي ڏيان ٿو. هي ڪافر چئي ٿو الله فقير آهي. ابوبڪر رستي ۾ ويو، جوڙو لاٿين، ان يهودي کي ٺونٽي مٿان جوڙو هنيو. يهودي رنو، پياري پيغمبر جي دربار ۾ آيو، الله جا رسول ۽ نبي آهيو ۽ مسلمانن جا امير ۽ بادشاهه آهيو، منهنجو فيصلو ڪيو. آن جي ساٿي، آن جي دوست مون کي جوڙو هنيو. هاء هاء، ابوبڪر کي عدالت ۾ بلايو وڃي ٿو. عدالت لڳي ٿي فيصلي جي، ابوبڪر کي بلايو وڃي ٿو. ڪير ابوبڪر؟ آيا، پيارو پيغمبر سوال ڪيو ته ابوبڪر، تو هن کي جوڙو هيئي؟ الله جا رسول، ضرور جوڙو هيئي. وجا جوڙو هي، وجا هي هي الله جي ذات ۾ گار پڇو، مون کي غصو ٿيو. غصو حق مٿي هئڻو کپي. غصو حق انهي لاء ڪري، غصو دين لاء ڪري، غصو قرآن لاء ڪري، غصو پياري پيغمبر جي عزت لاء ڪري جائز آهي. پاڻ ڏسو ته پنهنجي ملڪ ۾ اڪثر نانء نڪري ويا آهن. 7 نمبر جو فورم ڀرائڻو مسلمانن جي لمبي تعداد جو نانء نڪري ويو آهي. اهڙي مدي مٿي ڌرڻو هئڻو کپي. حق پنهنجو، پنهنجي هندستان جا رهواسي آهيون، پنهنجي نسلين آزادي لاء ڪري پنهنجو گردنون ڪپايو ويو، خالي پاڻ پاڻ ته هتي خالي ڦوسون ڏيون پيا. مسلمانين دلي جي اندر، هندستان جي اندر ڪيتري پنهنجا ڏوگها ڪپايو هندستان لاء ڪري. اچي توهان جو دوست آيو سائين ٻاهر نه ڪرو يار. اهڙي وقت ۾ غصو هئڻو کپي. ابوبڪر رسول مون غصو ايترو ئي ڪيو، الله جي ذات ۾ گار ڏني. ابوبڪر! پيارا پيغمبر سوال ڪيائين ته مون کي گواهه کپي. ابوبڪر! ان ڳالهه جو مون کي گواهه کپي. الله جا رسول گواهه ته ڪونه هو. يهودين جي مينگهواري جو پاڙو هو. ڪو ڏسي وارو آئون ته هڪڙو ئي هوس. الله مون کي سڻي ٿو. الله ڏٺي تي. هاء هاء. هي چرچو ابوبڪر جي درميان الله جي رسول جي درميان چرچو چالو هي. آسمان مان وحي آ وئي. الله جا رسول ابوبڪر سچو هي. ابوبڪر سچو هي. جبرئيل آسمان مان لٿو. هي سچا انسان هئا. انهن جي لڙائي دين لاء ڪري وئي، انهن جو غصو دين جي خاطر وئي، جنهن جي گواهي، جنهن جي خوشخبري، جنهن جي وڪالت آسمان مان اتري ٿي. پيارا پيغمبر فرمائين ٿا، ابوبڪر مٿي ڪوئي ڏنڊ ناهي، ابوبڪر مٿي ڪوئي ڏنڊ ناهي. هيڏانهن ابوبڪر آهي. عمر رضي الله تعالٰي عنه وٽ وري پاڇا آيا. هاڻي ابوبڪر کي پيارو پيغمبر ڪوٺي وڃي ته عمر وٽ. پيش عمر پر سامهون آيو. الله جي رسول مون کان غلطي ٿي وئي. ابوبڪر مون وٽ آيو هو معافي مڱي لاء ڪري مون دروازو نه کوليو ته هاڻي مون کي احساس ٿيو جي ابوبڪر آيو نه آئون نه ويو مون کي خبر آهي. ابوبڪر عمر کان وڏو آهي. ابوبڪر عمر کان عمر ۾ وڏو آهي. ۽ اسلامي لحاظ سي دين جي اعتبار سي پڻ وڏو آهي. تنهن ڇتا آيو جائون معافي مڱان ٿو. هاڻي ابوبڪر جي فيصلي ۾ پيارا پيغمبر عمر کي سمجهائين ٿا جو عمر کي خبر آهي ڪير ابوبڪر آهي. يا ابوبڪر هو ابوبڪر آهي ته مڪي ۾ مڙئي دشمن آ تون مسلمان نه ٿيو آهين. مڙئي مون کي ماري لاء ڪري تيار هئا، ڪڍي لاء ڪري تيار هئا. هي ابوبڪر هو جيڪو منهنجي ڳالهي مٿي سچو وڃي ويو. تر ڪو پڻ مون ڳالهه ڪئي تي ابو جهل انڪار ڪئي تي ابوبڪر ها ڪئي تي. اهو ابوبڪر آهي. ابو توجون سڄي زندگي جون نيڪيون. ابوبڪر جي هڪڙي نيڪي غار حرا واري جيڪو مون کي گوڏي تي سمهاري ان نيڪي جو مقابلو ڪوئي نٿو ڪري سگهي. ابوبڪر آهي. چئي جو مطلب هي آهي جيترا وڏا انسان تنهن هوندي معافي لاء ڪري وڃي ٿا. والعافين عن الناس. متقي جي هڪڙي نشاني جي درگذر ڪري ٿا. اي معاف ڪندي ٿا. آيت نمبر 34. والذين اذا فعلوا فاحشة او ظلموا انفسهم ذكروا الله فاستغفروا لذنوبهم ومن يغفر الذنوب الا الله ولم يصروا علي ما فعلوا وهم يعلمون. الله فرمائي ٿو جي متقي انسان اچانڪ گناهه ٿي وڃي، ڪنهن سنگت ڦيرو ٿي ڪري گناهه ٿي وڃي، گناهه ٿي ويو، ان گناهه مٿي اڀي نه ٿا، ان گناهه کي وار وار ڪن ٿا ڪيون. والذين اذا فعلوا فاحشة او ظلموا انفسهم گناهه ٿيو ذڪروا الله الله کا ڏجي ٿا. ۾ گناهه جي معافي مڱي ٿا، الله جو ذڪر ڪين ٿا جو الله مون تان گناهه ٿي ويو، منهنجي پڪڙ نه ڪر، مون کي معاف ڪر، ذڪروا الله فاستغفروا لذنوبهم مون تان معافي مڱي ٿا. هيء نشاني متقين جي گناهه ٿيو ليڪن گناهه مٿي اڀي نه ٿا بلڪه ذڪر ڪين ٿا ۽ الله وٽان معافي مڱي ٿا. پياري پيغمبر جو ڪو ساٿي هي، نوجوان ساٿي هي. پياري پيغمبر جو ساٿي نوجوان خادم هي. پياري پيغمبر روانو ڪنهن ڪري پيڙا ڪو خط ڏلا ڪري يا ڪم لاء ڪري نڪريو. مسجد کان ٻاهر نڪري ٿو. گلي ۾ نڪري ٿو. ان زماني ۾ باٿ روم نه هئا. اچانڪ پردو اٿيو. ان پردي پٺيان هڪڙي مسلمان عورت غسل ڪئي پئي. هوا لڳي، پردو هٽيو. ان سائين جي، ان درويش جي، ان خادم جي، ان متقيء جي، ان صحابيء جي، ان نوجوان جي اچانڪ نظر پئي. فيس بوڪ کولي ڪري نهارين ها. فيس بوڪ کولي ڪري گندگي نهارين ها. گوگل تي چيڪ نه ڪين. اچانڪ نظر پڙي. نظر پئي استغفار ڪئي. الله جو ذڪر ڪيائين ته پياري پيغمبر کي مون کي ڪم لاء ڪري روانو ڪيو ويو نه آئون اتي غسل لڳڻ چيڪ ڪيان پيو. ايترو درد احساس گناهه جو يا تڪ ڪي مدينو ڇڏي ايندا. ڪڏهن احساس توهان ڪيو آهي؟ هڪڙي گناهگار جي ڪاڻي هڪڙو گناهه ڪري سڄو ڳوٺ بدنام ٿي ويندو آهي. هڪڙو گناهه ڪري ڀلي پنهنجي لسٽ ۾ ويڪ نه وي پاڻ کي گڌو به سمجهندا هئا ليڪن سڄو سماج بدنام ٿي ويندو. مدينو ڇڏي ڏونگر چڙهي ويو. هڪڙو ڏينهن، ٻه ڏينهن، 30 ڏينهن، 40 ڏينهن. پياري پيغمبر سوال ڪيائين ته ڪيترا ڏينهن ٿي ويا، هي ماڻهو آيو نه، ڪيڏانهن ويو؟ پڇا ته ڪيو، ڪنهن دشمن ماري ته ناهي وڌو؟ صحابه ڪرام پڇيو ڪيائون، هي سائين درويش مديني ۾ نه مليو. وڏا وڏا صحابه ڪرام گلي ۾ چيڪ ايندا، مڪاني ۾ چيڪ ايندا، ڪٿ ستل هي، ڪٿ ويٺل هي، بيمار هي، هي ذميداري هي. وڏي انسان جي ذميداري هي جي چيڪ ڪري غريبين کي ڪيڏانهن ويو، بيمار ته ناهي، مري ته ناهي ويو. خالي پنهنجي پيٽ تي پئي فڪر ڪرڻي. هي ذميدار انسان جي ذميداري هي جي پڇا ڪري ملڪ ڳوٺ ۾، خالي ووٽ جي ٽائيم ۾ گهر گهر دوڙي نه، اگر ناهي حاضر پڇا ڪري ڪيڏانهن ويو. پاڻ ڏسو ته پنهنجي ملڪ ۾ ماڻهو وڃائجي وڃي ته مانسڪ وارو پاڳل وڪڙ ڪئي نه اڄ ذميداري اهي الله کي قيامت جو ڏينهن پڇا ڪيندو آن کي سرپنچ تڏهن بنايو ٿا جي خالي پن بنگلا بنايو نه اسڪول ۾ ڏنو نه ڦرو نه جلسا ڪيو نه الله هڪڙو ڏينهن پڇا ڪيندو اهو پڇڻ ڏکيو هوندو منهنجا ڀاء اهو پڇڻ ڏکيو هوندو. هڪڙو ماڻهو پکو بند ٿي وڃي وڌاري سي سهن نٿو ڪري سگهي، ڪوئي قبر جي رات ۾ سهن ڪري سگهندو؟ انڌي رات ۾ ئي سمهي سگهندو؟ ايڏا خطرناڪ فرشتا، ڏند وڏا هوندا، اکيون وڏيون هونديون، يهان تڪ ڪي بعض مفسرين لکين ٿا جي قبر ۾ اهڙا خطرناڪ فرشتا اچي ويندا جن جي اکين مان ٽانڊا وسندا پيا. ٽانڊو وڏو ڪي وڏي وڏا پتنگ ۾ اهو ئي خطرناڪ اکيون سوال ڪيندا. دين جي باري ۾ اسلام جي باري ۾ الله جي باري ۾ هي نافرمان انسان ڪڏهن بد ناهي ٿيو ڪڏهن مسڪين به ناهي آيو يا الله کي سوال ڪيندو الله سڀ جواب ڏيندو هي هي وقت اچي کان پهرين پهرين اسڪورپيو صندوق ۾ تبديل ٿي وڃي ان کان پهرين پهرين قبر مان وڃي کان پهرين پهرين هي اڇو اڳو ڪفن ۾ چئي ٿي ۾ ڪو کيچو نه هي وقت اچي کان پهرين پهرين استغفار ڪيو. الله اسان کي معاف ڪر. استغفر الله استغفر الله لا اله الا انت سبحانک اني اي الله اسان ناپاڪ آهيون تون پاڪ آهين اسان گناهگار آهيون اسان کي معاف ڪر. مدينو ڇڏي جرنيل صاحب وڏا ڪرنل صاحب ڪرام ويا اٿيا ان سائين کي ناريندا هڪڙي ٻڪري واري کي پڇا ڪئي ته هڪڙو اهڙو انسان هي نشانيون تو ڏٺي وچ سائو سڪي ويو آهي. ڏونگر مٿان لهي ٿو، مون وٽان کير پيئي ٿو، وري ڏونگر چڙهي وڃي ٿو. صحابه ڪرام ڏونگر مٿي ويا. هٿ وڌو ته يار مون کي نه ڇهو. مسلمانو نوجوانو سڻو هي نوجوان هو. اڄ جو نوجوان سڻي زندگي برباد نه ڪري. نوجوان هڪڙي ملڪ جي وڏي هڏي هئي. اگر چاهي ته ڳوٺ کي ڪنٽرول ڪري سگهي ٿو. خالي طاقت نه، عقل جي اعتبار سي مضبوط هئي. جا کيچ ۾ ٻر ويندو، زبان ۾ طاقت ويندي، ڪڇي جي طاقت ويندي، پيشي جي طاقت ويندي، نوجوان آهيان. يار مون کي هٿ نه لڳايو. آئون گناهگار آهيان. آئون پاپي آهيان، گناهه خالي اچانڪ نظر پئي آهي. صحابه ڪرام ڪلهي مٿي ڪيائون. زبردستي ڪلهي مٿي ڪيون ته يار منهنجي باري ۾ ڪو آسمان مان آيت ته ناهي اتري آئون منافق ٿي ويو آهيان. تڏهن پاڻ احساس ڪيو گناهه جو نچي نچي سڄي رات نڪري وڃي ٿي ان حالت ۾ موت ٿئي ته ماڻهو ڪفر ۾ هليو وڃي ٿو. پياري پيغمبر جي عدالت ۾ کڻي آيا ويهاريو ۽ خوش نصيب انسان هي جي پياري پيغمبر جو منهن ڏٺو ته جهنم حرام ٿي وئي ڪيترا خوش نصيب انسان هئا. پيارو پيغمبر سوال ڪري ته منهنجا ساٿي ڪهڙو ٿيو؟ حقيقت چئو ڪو ٿيو ڪو آهي؟ ته آئون مون کي هلايان منهنجي نظر پئي. آئون گنهگار ٿي ويو آهيان. منهنجي باري ۾ قرآن جي ڪو آيت اتري آهي؟ آئون منافق ٿي ويو آهيان. اهي ڳالهيون ڪيندي ڪيندي پيارو پيغمبر سوال ڪري ٿو وڏو سوال ٿو ڀئي ڇو چئو ٿا چور ڪر چئو ڪرو منگڻ چاهيو ٿا منگو ته الله مون کي الله مون کي معاف ڪري ۽ پاڪ ڪري. مون کي لڳي ٿو منهنجي جسم ۾ ماڪوڙيون اٿرين ٿيون. ان حالت ۾ روح قبض ٿي وڃي ٿي. ان حالت ۾ روح قبض ٿي وڃي ٿي. ڪفن ۾ دفن جو بندوبست ٿئي ٿو. هاء هاء عمر رضي الله تعالٰي عنه ڏسين ٿا جنازي ۾ جهڙا پيارا پيغمبر پڳ نٿا رکين بلڪه اڳليون آڱريون رکين ٿا. عمر رضي الله تعالٰي عنه سوال ڪيائين ته الله جا رسول ايتري جڳهه پئي آهي. نه ائين خالي پڳي جو آڱري رکيان ها. عمر توکي خبر آهي ايترو استغفار ڪئين ايتري معافي مڱيو آهي آسمان مان ايترا فرشتا ڏس لائي ايترا فرشتا آسمان مان آيا آهن زمين مٿي جي پڳ رکي جي جڳهه ناهي. استغفار جو فائدو آهي هي متقي انسان جو فائدو آهي والذين اذا فعلوا فاحشة ظلموا انفسهم ذكروا الله گناهه ٿيو استغفار ڪئين الله کي. راضي ڪيائين، انعام ڪرو آهي. اولئک جزاؤهم مغفرة من ربهم وجنات تجري من تحتها الانهار خالدين فيها الله فرمائي ٿو انهي کي مون معاف ڪيو. انهي لاء ڪري جنت تيار آهي. عند ربهم جنات تجري من تحتها الانهار جنت ۾ هر نعمت تيار آهي، هر نعمت نهرون تيار آهن. هم فيها خالدون ان جنت ۾ ئي ويندا انهن کي پوء ٻاهر نه ڪڍندو يعني زمين چڙهيل ناهي ست ٻاهر ناهي ٻاهر نڪرو نه اولئک هم فيها خالدون ان جنت ۾ هميشه رهندا. هي قرآن ڪريم جي سورة آل عمران جا آيت نمبر 33، 34، 35، 36 تفصيل وئي چند ڳالهين الله سبحانه وتعالي پاڻ کي سمجهڻ رحمت جي توفيق ڏي آمين يا رب العالمين.